بلوچی بتل۔ آ دگہ برے بوتگ کہ جاپر ءَ ہرے بوتگ۔ آئی ءِ پشدری کسہ چو اے وڑا انت کہ گوشنت کہ جاپر نامیں مردے بوتگ کہ آئی ءَ وتی لوگ ءَ پشی داشتگ ءُ وتی لوگ بانک ءَ گوشتگ کہ پشی ءَ ہر روچ ورگ بدے۔ یک روچے جاپر ءَ پشی وت ورگ دات ءُ گوں وتی ہر ءَ دیم پہ جنگل ءَ رہادگ بیت۔ نیم راہ ہیال ءَ کپت کہ مرچی پشی من ورگ داتگ۔ چوش مہ بیت کہ منی لوگ بانک پدا پشی ءَ ورگ بدنت۔ گوں ہمے ہیالاں وتی ہرے ماں یک درچکے ءَ بست ءُ دیم پہ وتی لوگ ءَ شت۔ لوگ بانک ءَ جست کت کہ ہاں جاپر، تو پدا واتر بوتگ ئے؟ درائینتی کہ من ترا ہال دیگ ءَ بے ہیال بوتگاں کہ مرچی پشی من ورگ داتگ۔ چوش مہ بیت کہ تو پدا ورگے بدیئے۔ لوگ بانک ءَ جست کت کہ گڑا تئی ہر جنگل ءَ بستگ؟ لوگ بانک ءَ درائینت کہ پشی و ہیریں، برو وتی ہر ءِ ہال ءَ بگر۔ جاپر زیت پہ وتی ہر ءِ نیمگ ءَ شت۔ داں چاریت کہ ہر ہپتاراں وارتگ ءُ ہر ءِ پالاں پش کپتگ۔ جاپر پدا وتی لوگ ءَ اتک۔ لوگ بانک ءَ جست کت کہ ہر؟ جاپر ءَ درائینت کہ ہر ہپتاراں وارتگ۔ یک روچے لہتے مردم جاپر ءِ لوگ ءِ نزیک ءَ سر بیتاں ءُ گپ ءَ لگتاں کہ مارا ہرے لوٹیت۔ جاپر ءِ ہر ءَ پچ گریں۔ جاپر ءِ لوگ بانک ءَ درائینت کہ آ دگہ وہدے بوتگ کہ جاپر ءَ ہرے بوتگ۔ ہمے وڑا اے بتل ءَ رواج گپتگ۔ منتوار۔